هي دوا ڏني مئي، ياد ڪري کائجانء، صحيح آ؟ اڇا. پر ڊاڪٽر صاحب منهنجي ياداشت ڪمزور آ. ٺيڪ هي سمجھ گيا. ڪا ڳالهه ناهي، مان هنن تي لکي ٿو ڏيان، پوء ٽائيم تي کائجانء. پر ڊاڪٽر صاحب مان پڙهيل ناهيان، ڳوٺ ۾ اسڪول نه هيو تڏهن ڪونه پڙهيم. هل ڀلا نمبر ڏي، پوء توکي ياد ڪري ٻڌائيندس. پر ڊاڪٽر صاحب مان غريب آهيان مون وٽ موبائل ڪونهي. ڀلا ڪنهن مٽ مائٽ کي ڀلا وٺي آ ان کي سمجهايان. ڊاڪٽر صاحب منهنجا مائٽ سڀ ڳوٺ رهندا آهن، شهر ۾ مان اڪيلو رهندو آهيان. ڀلا رنگن جي ته خبر پوندئي نه، رنگ سڃاڻي ويندين نه. پر ڊاڪٽر صاحب مان رنگن جو انڌو آهيان، ڪاري ۽ اڇي کان سواء ٻيو ڪلر نظر نه ايندو آهي.